فهالة شيماء. De formation, je suis pharmacienne, صيدلية، ومن بعد درت تخصص في النباتات الطبية. وبصح او ميم طون عندي هوايه اللي راهي كيما يقول لك بالتدريج اللي راهي تولي الخدمه تاعي. هاد الهوايه واش هي سي نفواياجي وندير مغامرات، نعيش صوالح جدد ونجي نهضر عليهم كو سوا سور لي ريزو سوسيو ولا زعما باغ اكزومبل لو بلو بو بور موا زعما سي نلحق نكتب مكتوبه على هذوك لي فواياج. ولي سوبور دو كومونيكاسيون تاعي اللي نستعملهم سي برينسيبالمون الكتابه مي اوسي لا فوتو اللي عاونتني بزاف. دونك الكتابه سي هذوك القصص اللي نعيشهم على صوالح اللي نشوفهم، صوالح اللي تعلمتهم. مي كاين صوالح اللي ما يخرجوش في التكست، يخرجوا انيكمون في لا فوتو. دونك دو لو فيت اللي حبيت نتعلم la photo. Donc بديت par exemple je m'intéresse un peu à la technique, au travail des autres photographes. بديت تجي في راسي la question تاع الماتيريال، شنو هو الماتيريال اللي يناسبني فواش انا ندير، باسكو على بالي بلي كاين بزاف لامبارا دو شوا. ايا دونك الفالي نخمم في لا كيسيون تاع كيفاش نختار الماتيريال اللي قادر يساعدني. سكي فا ديريكتومون افيك لو فواياج سي لي بيزاج، باسكو سي اصلا هذه هي الحاجه اللي بديت نفواياجي على جالها. سي بور فوار كيما يقول لك دوطخ كليما، دوطخ برينسيبالمون الجيريان. كوم جو في بوكو دو روندوني، كوم نتمشى بزاف وكاع، دونك غادي تشوف جبال، غادي تشوف اي سا il faut prendre en photo et il faut en parler. من بعد كاين par exemple parfois je m'intéresse à des petits détails, par exemple كيما des plantes ou des insectes ولا الناس اللي نتلاقاهم في الفواياج. كلي je me suis pas encore tout à fait spécialisée parce que كي تبدا لازم لك تسيي بزاف صوالح. لازم لك فريمون tu t'intéresses à tout باش تعرف وينها كيما يقول لك لا ديريكسيون اللي راك باغي تديها. مستحيل من نهار الاول تقول بلي انا راني باغي ندير ندي هذيك لا ديريكسيون. Donc tu dois tout essayer, كيما يقول لك تتريني، تسيي، تعرف je sais pas, chercher un style en quelque sorte. Mais oui, pourquoi pas, par exemple plus tard ça m'intéresse de faire des portraits parce que الناس اللي نتلاقاهم في الفواياج سي بارفوا الناس اللي يوروا لك الطريق، بارفوا الناس اللي يكونوا كرما معاك، زعما ما يخليكش تخرج من بلادك وما تجيش كيما يقول لك تقسم معاه روبا ولا تبات عنده. بارفوا سي دي ارتيزان، بارفوا الناس عندهم قصص هايلين. اي دونك حتى الا تجي تحكي هذيك القصه يليق لك ان فيزاج يجي مع هذيك القصه. دونك جو مي دي وي بوركوا با جو دوفري ايسيي دو مانتيريسي او بورتري بلو تار. وكيفاش تاني حسيت بلي لازم لي نتسبيسياليزا كلي من نهار اللي بديت نحكي دي فوتو كي illustre un peu mon parcours ولا صوالح اللي نديرهم. je photographiais un peu n'importe comment, c'était عجبتني حاجه نصورها ونرجع avec هذيك لا فوتو. Et puis il y a eu l'intérêt, il y a eu تفاعل تاع الناس مع هذوك لي فوتو اللي ولاو يبوزوا لي دي كيسيون. هاد صوالح وين شفتيهم، هاد الناس وين تلاقيتيهم، جو سي با سورتو مع لي حنا في الجزائر عندنا بزاف ثقافات، عندنا بزاف صوالح لازمنا نشوفوهم. جونغ l'Algérie مازالت ان تيران فيرج. وليت نشوف بلي فينالمون لا فوتو سي tout un art, surtout quand j'ai commencé à côtoyer des photographes. جونغ الناس تتعب pour avoir هذيك لا فوتو، جونغ ماشي كيما راه في بلاصتو يصورها، تشوفه يتفرج لونطون في هذيك الحاجه اللي راه حاب يصورها. دونك كيما يقول لك يحيط بالموضوع، يتصبح يدور يبدل اونغل. ايام بعد كون جي كومونسي à me poser des questions, j'ai vu بلي فينالمون يحوسوا على لا بون لوميير ولا لو ميور اونغل. دونك بور موا سا فو دير ماشي غير واحد وصور. اي سيتي لا وين جي كومبري ونشوف الروندو تاعهم ونشوف بلي فينالمون سي دو جولي فوتو ونشوف ليفي تاعهم عليا. دونك جو سافي بلي جو كابتي des photos, des histoires, mais si mes photos étaient belles ou plus soignées, mon message passerait mieux. Donc pourquoi se contenter de photos médiocres alors que tu peux faire des efforts et donner de belles photos. Donc c'est comme ça que j'ai, donc partout in Caen par exemple un festival à la photo, une exposition, donc dites نحضر. Même si c'est pas, je ne me considère pas tout à fait comme un photographe.
Mais c'était toujours discuter avec des spécialistes, voir plusieurs styles, voir plusieurs courants. Donc بلا ما تعبط تصيب روحك تتعلم بزاف صوالح، تطلع روحك تعبط هكا، تتلقى دي تكنيك، تلقى دي جون باسيوني اللي حياته هي لا فوتوغرافي، جونغ زعما هذاك ما راه باغي يدير، ما ايماجينيش روحه يعيش بلا بها. Et ça encourage énormément. Genre كلي من تكون جون وعندك حاجه راهي عجباتك، كاين بزاف لي ديفيكولتي اللي قادرين يديكوراجوك. لو فات باغ اكزومبل سي ديفيسيل باش المهنه تاعك تولي تعيش بها، دونك تسيب روحك جونغلي اونتر تا باسيون وخدمه اللي تعيشك. مي مين تتلقى ناس كيما هكذا لي كومباطاو باش ردوا هذاك الفن يوكل، ايا تتبدا تقول سي با مش هذه حاجه ماشي مستحيله، زعما موا اوسي جو دوا كيما يقول لك فيغ دي مان اي دي بيي، لازم لي نكافح باش نوصل لهذاك النيفو اللي راني حاب نلحق له. دون 5 ans والله صعيبه باش حنا الجزائر غير تعرف الفيديو في الجيري صعيبه بزاف والله ديفيسيل. مي جو مو فوا كي لي دروك بور لو مومون مازال جو غالير pour vivre seulement de ma passion, genre parce que مازال الفن ولا الهويه مازال ما راناش نامنوا بالهوايه بلوتو ما راناش نامنوا بها بزاف. مي زعما راني وصلت لمرحله اللي نقدر نقول بدا يبان لي الضوء، جونغ سافا جي جونغ باغ اكزومبل كوتي ريزو، جونغ ميم كوتي كونفيونس في روحي، جو بونس كو جي بوكو افونسي او بوين وين على بالي بلي هذه هي الحاجه اللي راني باغي نديرها وماشي حاجه واحده اخرى، مالغري توت لي ديفيكولتي كو جي اي كو جو في افوار على بالي. Et par exemple, je veux bien que كاع صوالح اللي راني نديرهم ما يقعدوش juste des petits reportages, juste des histoires sur les réseaux sociaux par exemple. Je veux bien زعما aboutir sur de beaux livres يحكوا على la beauté تاع l'Algérie، يحكوا على l'écologie، genre avoir beaucoup plus d'impact في l'entourage تاعي ولا على la société تاعي. Donc oui, par exemple, je ne veux pas me contenter par exemple, le matériel اللي راه عندي, pourquoi pas évoluer vers autre chose. Donc par exemple, pour moi, à chaque fois que je gagne un peu d'argent, pour moi, pourquoi pas l'investir باش نطلع على niveau supérieur. Donc pour moi, وليت دراهمي وليت نيكونوميزيهم، وليت نسيي ما نديبونسيهمش في الشكل ونخليهم نصرفهم في دي فورماسيون. دونك سكو جابيل كيما يقول لك انفستير في ليتر بلوتو كو لافوار. دونك نسي ما نروحش كوتي ماتيريال مي انفستي في روحي باسكو زعما بوغ موا صاي كلش راه في الشخصيه تاعي. دونك على بالي من نتحرك ما نرغبنش ما يليميتينيش الماتيريال باسكو سي بون كلش راه عندي كيما يقول لك في الغوغار تاعي في يديا في لا فاصون اللي نبروفيتي من لي زوكازيون. Donc pourquoi pas si je trouve des formations intéressantes ou là, même نلقاهم غاليين ولا pour moi ça vaut le coup parce que غادي يولوا عندي مكتسبات اللي يخلوني نتطور. Pour la question du matériel, نقولكم انا الاول tout simplement بديت بان سمارتفون. دونك سيتي دي فوتو كيما قلت لكم معوجين متقلبين بصح من بعد ميم لو سمارتفون فيه سيتي انستغرام en quelque sorte avec les filtres qu'il offre. Donc تبدا تتحكم شويه في لا لوميير ديمينوي في لي زومبر وكاع. دونك سيتي اشاك فوا نتيستي هكا دي فيلتر وكاع. دونك حتى والف دونك وليت نعرف شخصني نبدل في لا فوتو. ابري لو سمارتفون سي بون بديت نفوت خممت بلي لازم لي نفوت ان اباري فوتو. Ça c'est un bridge, donc c'est-à-dire l'objectif ما نحكمش فيه, il est non interchangeable. Ce qui est intéressant فيه c'est que c'est un 1200 mm. علاش j'ai opté pour ça, c'est que parfois la forêt les animaux étaient très difficiles à approcher, en particulier les oiseaux. Donc هو في بلاصتي il me permet d'avoir des images vraiment بعاد. Donc parfois je l'utilise même pas pour prendre des photos, c'est juste comme des jumelles pour savoir qu'est-ce qui se passe là-bas de l'autre côté. Mais par exemple مازال مانيش ميتريزياتها كاع parce que c'est difficile de connaître كاع les options d'un coup تاع un appareil photo, donc il faut essayer tout. بديت بالاوتوماتيك مي اشاك فوا فوالا تعرف وين لازم لك تروح تبدل الايزو تاعك وانت tout ce qui est ouverture, vitesse, tout ça. Mais tout ça c'est grâce aux formations, grâce aux articles, au style d'autres photographes, des discussions. من بعد وليت نفوت vers la vidéo.
parce que vu que نتحرك بزاف l'image ne dit pas tout, donc il fallait la vidéo. Et là je suis passée à la caméra d'aventure qui est dite sans écran pour deux raisons. Le fait qu'il y ait un écran intégré va sacrifier la résolution. Donc انا قلت non, je vise la qualité de l'image. Et de deux, كي تكون عندك l'écran, tu as tendance à ce que تضيع الوقت في l'aventure. تصور وتعاود تروح تشوف، تصور وتعاود تروح تشوف، انت ما تحسش باللي راه يضيع لك وقت، بصح راه يضيع لك énormément وقت. دونك وليت نقول allez je photographie ومن بعد كي ندخل للدار نشوفهم et je trouve de véritables surprises. D'autant plus que j'aime beaucoup le 180 degrés qu'elle me donne. C'est vrai que je ne compose pas toujours mes photos, mais j'ai de réelles surprises. تكابتي لي même avec l'horizon هكا اللي تعطيه لي عوج وكاع. Moi j'aime bien parce qu'il colle avec l'esprit تاع l'aventure. Et voilà, donc pour le moment c'est ce que j'utilise في mes aventures. Par contre, pour m'inspirer, j'utilise j'essaie de lire des magazines sur la photo ou là sur les voyages ou là la photo de voyage. Parce que en fait الناس اللي تفواياجي ولا اللي تصور كل واحد يصنع ستيل تاعو، كل واحد يتلقى الحاجه اللي تشبه له. سي زعما لو ستيل سي رحله بحث، ما غاديش تصيبها من النهار الاول انت تروح تحوس عليه. دونك سي بيان دو فاريي هذوك لي فيزيون، تقرا لي طرافو تاع ناس واحد اخرين شا داروا كاع، با فريمون بور لي كوبيي، مي كيما يقول لك يفتح لك بزاف وجهات النظر وتشوف كاع لي بوسيبيليتي اللي كاينين وتقدر تيستيهم باش تلقى نتايا الحاجه اللي تساعدك. الوغ قلي وين انت بديت جو m'intéresse la question تاع tirer des photos. C'était en regardant par exemple les expositions, ou là parfois quand on m'appelait pour participer à des événements ou là, donc il fallait avoir ses propres photos pour les montrer, pour en parler, et ça fait quelque chose dans une photo sur un écran qui m'a une photo tirée. Donc surtout le grand format sur l'écran d'un coup. Mais pour moi le plus beau c'est de joindre les photos dans mes carnets de voyage. اليوم نحكي على le contexte تاع la photo. Donc كون نكتب غير عليها وحدها في الكارني سي وما كانش لا فوتو سي يقعد ان اليمون ناقص. لي فوتو اللي يستاهلوا باغ اكزومبل باش ندير لهم تيراج سي جينيرالمون لي فوتو اللي تعبت باش نخرجهم كيما هادي. سيتي ان انسيكت زعما تري ديفيسيل ا ابروشي، مي تاني داك النهار كان عندي ديفي رولفي لو ديفي تاع نخرج لوبجي تاعي في وسط ان كادر فلو. دونك صوالح اللي يكونوا قدام ولا صوالح اللي يكونوا من الرول يخرجوا فلو، يخرج غير هو اللي كيسموه. Et mais aussi il fallait raconter le contexte. Donc par exemple البلاصه اللي تلاقيتو فيها، les plantes اللي صنعوا لي هذاك le cadre, de manière générale l'aventure تاع هذاك النهار c'était quoi. Et puis je le fais pour plusieurs autres souvent c'est des animaux ou là des insectes. Parfois les photos sont ratées, mais je m'en fous parce que parfois c'est le message qui est important في la photo. الحاجه اللي راني حابه ننصح بها زعما لي جون، كاين بزاف نصائح مي الحاجه اللي زعما فريمون حابه ناكد عليها وكاع سي لازم لا بيرسون دير كونفيونس في روحها. كلي ما غاديش تلاقى هذيك لا بيرسون اللي غادي تجي تقول لك وي تو جينيال، وي الحاجه اللي راك اللي ماشي دائما زعما كيما يقول لك لي جون اوتور دو توا فون سو روند كونت بلي زعما فوزي تالونتيو، بلي انت تحصيلها في هذيك الحاجه وكاع. دونك الا شفت بلي انت راك سير من روحك باغ اكزومبل بلي سي تا باسيون، بلي تو دوي، ما تقارعش للناس يقولوا لك كيما يقول لك عطي روحك نتايا الفرصه اللي من بالك ما جامي ما غادي يعطوها لك، وهذيك الفرصه بالك غادي تقارع لها كاع حياتك. كنت تقارع باغ اكزومبل كو سوا جو سي با تا فامي ولا تي زامي ولا même les intellectuels qui peuvent être autour de nous parce que c'est difficile. Mais امنوا في روحكم زعما معليش ما تقولش راني حاسب في روحي ولا راني عاجب روحي ولا
كلي à partir du moment وين هذيك الحاجه راك دير فيها avec amour avec زعما راك دير فيها وراك مرشق حدك ما راك تقارع الدراهم ما راك تقارع واحد يقول لك صحيت سي بون جو بونس بلي هذاك هو هذيك هي لا ديفينيسيون تاع لاغ هذيك هي لا ديفينيسيون تاع لا باسيون جو سي سي ديفيسيل دو بيرسي دو غانيي سا في افيك دو كيما يقول لك باش هذيك الحاجه تردها تخدم عليك مي والله كون تامن وتفرض روحك بلا qualité que tu peux donner je pense que c'est ou dites-vous que vous n'êtes pas seul hein. Genre on est tous comme ça et à partir du moment où tu réalises بلي رانا جماعه وكل نبداو نشوفوا في بعضنا بعض نشوفوا بلي نوزنوا باسكو رانا بزاف finalement et voilà